جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش، اللہ تعالیٰ نی حفظ و ایمان چ ہوسو۔ دوستو، اج ایک باری پھر میں تساں نی خدمت وچ ہاں، ایک نئی ویڈیو کنی تے ایک نئی چیز کنی تے حاضر ہاں۔ اج جیہڑی ویڈیو سی او بازار پر سی، جلے آں اج خادم آباد بازار۔ تے راستہ جیہڑا استعمال کیتا ہے نا، جیہڑی جگہ استعمال کیتی ہے، او ایک نئی جگہ ہی ہے۔ اس راستے کدے وی نہ ساں بازار گیا، تے اج جائی وی رہیا نا بازار، او پیدل ہی جائی رہیا، پیدل سفر کری رہیا، کیونکہ ہن جیہڑا موسم ہے نا، او چینج ہونا ہے۔ کل بارش ہوئی ہے، تے اس بارش تو بعد تے گرمی نا جیہڑا سسٹم ہے نا، او ختم ہوئی جاسی۔ ہن اس تو بعد آخی سکنے آں کہ سردیاں نا سسٹم جیہڑا ہے، او آہستہ آہستہ شروع ہوئی جاسی ہے۔ تے ہن جیہڑا تساں اگر چاہو تے پیدل وی سفر کری سکنے ہو، کہ اگے باہر بندہ نکلنا سی ہے تے اسی پسینہ شسینہ آئی جانا سی ہے، نہ منہ نی حالت رہنی سی ہے، نہ کپڑیاں نی حالت رہنی سی، نہ ہور کسے چیزاں نی، مطلب ہتھاں شتھاں نی یا منہ شوہاں نی حالت رہنی ہی کونی سی ہے، کہ اتنی دھوڑ پئی جانی سی، بندہ پھر جتھے جانا سی ہے نا، تے منہ پھر کیا بندہ دسے، پھر اسی پہلے دھونا پینا سی ہے، واش شاش لانا پینا سی ہے، تے سارا سسٹم تیار کرنا پینا سی ہے۔ تے اج ہے نواں مہینہ آ، بلکہ 10واں لگا ہویا، تے اس نی اج تاریخ ہے 4۔ تے اس تو بعد 2 مہینے رہنے، سال ہونا پیا ختم۔ تے اسلامی سال جیہڑا ہے، او شروع ہویا سی ہے تقریباً 2 مہینے پہلوں۔ تے پہلا جیہڑا مہینہ سی، او سی ہے محرم نا۔ تے محرم جیہڑا ہے، او مکمل ہوئی چکیا۔ اسلامی سال نا جیہڑا پہلا مہینہ ہونا ہے، او محرم نا ہونا ہے۔ تے دوسرا جیہڑا مہینہ سی، او ہے صفر نا سی۔ تے صفر نی جیہڑی اج تاریخ ہے، او ہے 26۔ تے اس تو اگے آئی رہیا ربیع اول نا مہینہ۔ تے ربیع اول مہینے چ حضور صلی اللہ علیہ وسلم نی آمد ہوئی سی، اس دنیا پر او آئے سن۔ تے او تاریخ سی 12 ربیع اول، جیہڑا اساں دن او منانے وی آں۔ تے اس دن بازاراں وچ وغیرہ چ جیہڑا سجاوٹ کیتی جانی ہے، تے ساڑے بازار خادم آباد وچ وی سجاوٹ کیتی جانی ہے۔ تے او آزاد کشمیر وچ اسی سب توں زیادہ جی سجاوٹ کیتی جانی ہے، او اتھے کیتی جانی ہے۔ تے جساں بازار اج تکساں صورت حال اتھے نی کیا ہے، اتھے کوئی کم سٹارٹ ہویا کونی ہے میلاد نا، تے او تساں کی چیک کراساں، او کم نی صورت حال کیا ہے۔ اس ویلے میں خادم آباد بازار وچ پہنچی ہاں، جیہڑی سب توں زیادہ سجاوٹ ہونی، مین سجاوٹ ہونی ہے، او عزیز آباد وچ ہونی ہے۔ تساں پچھلے دناں وچ، جساں پچھلے میلاد تساں تکیا سی، اتھے ایک کوٹھی سی، تے کوٹھی اس ویلے تیار ہونی پئی سی۔ اس ویلے تساں تکی سکنے ہو، کوٹھی شوٹھی بالکل تیار ہوئی چکی ہے، رنگ شنگ اسی لگی ہے، وائٹ وائٹ، بہت ہی چمک ہے اس نی۔ تے اگر میلاد تساں تکو تے کوٹھی تساں کی ضرور اتھے نظر آسی، پتہ ایہہ لگسی کہ میلاد واسطے تیار ہوئی ہے۔ تے باقی اگر اس سائیڈ اچھو، اس صحن وچ اچھو، تساں تکی سکنے ہو، اتھے کٹائی شٹائی کیتی گئی، اتھے بھنگ بڑی ہونی سی، تے بھنگ اس ویلے کٹی گئی، اس نی صفائی کیتی گئی ہے۔ اس نے نال اگر سینٹر وچ جاؤ تے تساں کی ایک جگہ نظر اچھنی ہوسی ہے، سینٹر وچ گڑھا کھودیا گیا، کھڈا کھودیا گیا، اس وچ بنایا جاسی ہے فوارہ۔ تے فوارے وچ پانی شانی لایا جاسی ہے، موٹراں شوٹراں سٹیاں جاسن، فوارہ پھر اتھے لایا جاسی، باقی صحن ہوسی ہے۔ تے باقی اس نے اگے پچھے جیہڑے نا بوٹے شوٹے لائے جاسن، تے اس نی سجاوٹ وغیرہ کیتی جاسی، اور اس نے پچھے اگے راڈ شاڈ لائے جاسن، لائٹنگ شائٹنگ کیتی جاسی، تے تیلا شیلا پلیٹیا جاسی ہے۔ تے اتھے تساں تکی سکنے ہو، تے باقی اتھے لینتاں شینتاں وی پیاں ہویاں۔ تے باقی تساں کی ہور جلنے آں بازار وچ، مین روڈا پر جلنے آں، اتھے چیک کرانے کہ صورت حال کیا ہے میلاد نی، اور کم کتھا تک پہنچیا اور کتنا رہنا ہے اس کم کی کمپلیٹ کرنے واسطے۔ اے او لینتاں شینتاں پیاں ہویاں جیہڑیاں روڈا شوڈا پر لائیاں جاسن، اس تو بعد اس نے تیلا شیلا پلیٹیا جاسی ہے، سجاوٹ وغیرہ کیتی جاسی ہے۔ او جیہڑے پار جھنڈے لگے ہن، انہاں نے سینٹراں وچ اے راڈ شاڈ لائے جاسن۔ اس تو بعد پھر اس نی سجاوٹ شجاوٹ کیتی جاسی، تیلا شیلا لایا جاسن، جھنڈیاں شنڈیاں لائیاں جاسن، لڑاں شڑاں لائیاں جاسن، تے سجاوٹ کیتی جاسی۔ او جیہڑی سجاوٹ ہونی ہے نا، اے آخری دیہاڑے ہی ہونی ہے اس ایریے وچ۔ جی ماڑے دوستو، جیسا کہ تساں تکی سکنے ہو، سائیڈ پر تساں کی جھنڈے شنڈے وی نظر آئی رہے سن۔ اس ویلے مین روڈا پر لائے گئے، اس نے سائیڈاں تساں تکی سکنے ہو، لائٹنگ شائٹنگ وی ہوئی وی ہے۔ اگر انہاں کی کنیکشن وغیرہ نہیں کیتا گیا، تساں پچھے تکنے ہو تے کوٹھے پر تساں کی ایک گنبد وی نظر اچھنا ہوسی ہے، اس پر بعد ایک پلیٹا جیا سی ہے سبز رنگ نا، تے اسی گنبد شنبد بنایا جاسی ہے مسجد نبوی والا۔ باقی تساں ادھر سائیڈ تکو تے تساں کی لائٹنگ وغیرہ وی نظر اچھنی ہوسی ہے، انہاں پلراں نال، لوہے نال۔ باقی انہاں لائٹنگ وغیرہ ہوئی گئی ہے۔ تے باقی اگے ہور جتھا جتھا لائٹنگ کرنے، مین مین جگہ جیہڑیاں اتھا لائٹنگ کرنے پے، سجاوٹ کرنے پے بلڈنگاں پر۔ خادم آباد نے اگر تساں تکو بازاراں وچ تے ہر چیز انہاں سجائی ہونی ہے انہاں میلاد نے دیہاڑیاں وچ بازار وچ خاص کری۔ تے جس تساں اچھو اتھا پتہ ہی لگنا کہ خادم آباد جسی آخو نا روشنیاں نا شہر، تے میلاد نے دیہاڑیاں چ او روشنیاں نا شہر ہی بنتا ہونا۔ انہاں دیہاڑیاں وچ، میلاد نے دیہاڑیاں وچ اس طرح اے ہے کہ بازار نی صفائی وی ہوئی جانی ہے۔ تے باقی اتھا گند شند جیہڑا پیا او سارا چان جانا ہے، بالکل صاف ستھرا بازار ہوئی جانا ہے۔ باقی دناں تساں پتہ ہی ہے ہر بازار نی صورت حال کیا ہونی ہے، ہر طرف گند ہی گند ہونا ہے۔ تے اس دناں وچ جیہڑا نا خاص طور پر میلاد نے دناں وچ اتھا جیہڑی نا سجاوٹ کیتی جانی ہے، تے نال اس بازار وغیرہ کی وی صاف کیتا جانا ہے، تاکہ اتھا گند شند جتنا وی ہے نا، او اتھا بازار وچ نا صاف ستھرا بازار لگے۔ میلاد نا اتھا کم کری رہے، راڈ شاڈ اپروں لائی رہے، جیہڑے نا اتھا سٹوراں وچ سٹے سن اپروں لائی رہے، انہاں نی صفائی شفائی ہوسی ہے۔ اس تو بعد انہاں کی اتھے روڈاں پر لایا جاسی، سجاوٹ کیتی جاسی ہے۔ جی ماڑے دوستو، اس بازار سو باہر نکلو، عزیز آباد سو، تے باہر تساں قبرستان نظر اچھنا، اس قبرستان ہی میں موجود ہاں۔ اس قبرستان یعنی خادم آباد والا قبرستان۔ میلاد نے دناں چ اس قبرستان چ صفائی وغیرہ کیتی جانی ہے، اسی رنگ شنگ کیتا جانا ہے، جے ہونی ہے نا بوٹی شوٹی اسی پٹیا جانا، اس بعد قبراں شبراں کی وائٹ سفیدی کیتی جانی ہے، اس بعد تساں کی پچھے نظر اچھنی ہوسی ہے دربار۔ اس دربار کی وی سجاوٹ کیتی جانی ہے تے اس ویلے پر اس ویلے لائٹنگ ہوئی ہوئی ہے۔ اے جیڑی لائٹنگ نظر اچھنی ہے، رات وچ نظر اچھنی ہے، بندہ ہن اتھا رات وچ ہے نا، جب مکمل سجاوٹ ہوئی جاسی ہے نا، تے اتھا وی اچھساں، پھر تساں کی اس بازار نا وزٹ کراساں، تساں کی اس پر لائٹنگ وغیرہ نظر ایسی ہے، جیڑی اتھا ہوئی ہوئی ہے، کیونکہ اس ویلے لائٹنگ تے نہیں نظر آنی، کیونکہ اتھا جیڑی اج کل ٹیوب لائٹ استعمال کیتی جانی ہے جی انہاں دناں وچ، میلاد نے دناں وچ، کیونکہ او لائٹنگ پھر اس طرح نظر نہیں اچھنی، جیسا رات وچ اچھنا پھر نظر اچھنی ہے۔ تے اس ویلے ہن جلساں اگلے بازار وچ، جیڑا مین خادم آباد بازار ہے، اسی تکساں کہ صورت حال اس ویلے کیا ہے میلاد نی، تے اتھا کتنا کم پہنچیا، کتنا رہنا ہے، کتنے دن ہونے چاہیے اس نے۔ میں قبرستان چوں نکلی تے اگے آئی گیا خادم آباد بازار وچ۔ اتھا جیڑا ہونا کم نا میلاد نا، اس صحن وچ اتھا جگہ وچ موجود ہاں، جتھا پلاٹ ہے، اتھا جو سجاوٹ کیتی جانی، اس جگہ موجود ہاں۔ اتھا وی میلاد نا کم جاری ہے، تساں جیسا کہ تکی سکنے ہو، پچھے دیواراں شواراں بنتیاں، اس نال جھنڈے شنڈے وی لگے ہوئے چھوٹے چھوٹے۔ تے اس بعد اتھا گیٹ شیٹ جیڑا ہونا ہے نا، اتھا سجاوٹ کیتی جانی، مین جیڑے انٹری گیٹ ہونے نا، انہاں کی باہر کیتا گیا ہے، انہاں کی دھویا گیا ہے، صفائی شفائی کیتی گئی ہے۔ اور جیڑے بھجے ہوئے نا، انہاں کی اتھا نویں لائے جاسن، اتھا چیزاں جیڑیاں آندیاں جاسن، او اتھا لائیاں جاسن۔ باقی اتھا تساں تکی سکنے ہو، کئی بیلچے پے ہوئے، انہاں نی کھدائی شدائی کیتی گئی ہے۔ جتھا فوارے شوارے بنسن، تے اتھا انہاں نی کھدائی شدائی کیتی گئی کہ جا فوارا بننا، اسی پانی بندہ سٹنا ہے اندر، اس نی جیڑی جگہ چاہی نی ہونی ہے، او ڈونگھی چاہی نی ہونی ہے۔ اس وجہ سے اتھا کئیاں شیاں پیاں، اس نی کھدائی کیتی جاسی۔ اتھا جا کم کیتا جانا، او رات کیتا جانا، تے اپر جا تکیا سی ہے، اتھا جا کم کیتا جانا، او رات وی کیتا جانا، دیہاڑی وی کیتا جانا، اور راتی جتھا جا کم کیتا جانا، او آخری دناں وچ کیتا جانا۔ اتھا جیڑا ہونا ہے، او زیادہ کم جیڑا ہونا، او راتی چ ہی ہونا۔ اتھا وی تساں تکی سکنے ہو، جیڑا ہونا نا، کافی سجاوٹ ہونی ہے، اور زیادہ ہن اتھا جیڑا کم کیتا جانا، اپنے نسبت اتھا زیادہ کم کیتا جانا۔ پر اگر اوور آل تکیا جانا، خادم آباد وچ اتھا جیڑی سجاوٹ ہونی ہے نا، او کافی زیادہ ہونی ہے۔ تے اتھا چھوٹے تے بڑے ہر جھنڈے لائے جانے۔ تے اتھا جیڑا ملنا ہے نا روڈ، تے پھر او اپنے کی تے بنے دو کی بازاراں کی آپس ہی ملائی ہونا۔ اے روڈ جیڑا خادم آباد والا، قبرستان والا روڈ ہے، کیونکہ دوئے کول کول پینے، قریب قریب پینے، تے کافی سجاوٹ ہونی ہے۔ اسی، ایہہ جیڑے نا دو تین جیڑیاں جگہاں نا، اے خادم آباد کی روشنیاں والا شہر بنانے، ایہہ دو تین دناں انہاں وچ کافی سجاوٹ انہاں کیتی جانی۔ میلاد نے دناں وچ تک صفائی شفائی اس طرح نہیں ہوئی ہے، پر اتھا صفائی کیتی جاسی ہے۔ تساں دو تین دناں تک سو تے کافی اتھا جیڑی صفائی جیڑی ہے ہوئی رہی ہے نا، بلکہ ہوئی رہی ہے تو اگے کیتی جاسی، تے جیڑی اتھا تھوڑی بہتی ہے نا گندگی، او اسی کی صاف کیتا جاسی، تے تساں اسی صاف ستھرا شہر وی آکھی سکنے ہو۔ ویسے وی پاکستان آزاد کشمیر جیڑا صفائی نا جیڑا ہے نا نظام چلیا ہویا، تے صفائی شفائی کیتی گئی ہے۔ تے اتھا وی ہن صفائی شفائی چلو نہیں ہوئی ہے، پر انہاں میلاد نے دناں چ صفائی وغیرہ وی ہوئی جاسی ہے نال۔ تے ہن تساں کی اس دعا نال کہ تساں نی خدمت ہی نئی نئی ویڈیو گھن تے حاضر ہونے ساں۔ تے بلکہ کوشش کرساں کہ میلاد نے دناں وچ اگے پچھے وی جایا جائے، ہور علاقے جتنے وی آئے نا، تے اگے پچھے ڈڈیال ہوئی گیا، لسہ ہوئی گیا، اس بعد چھترو ہوئی گیا، اگے جتنے جیڑے جیڑے علاقے سجاوٹ کیتی جانی ہے، جنہاں جنہاں علاقیں انہاں جایا جائے، دسیا جائے کہ کہڑے کہڑے علاقیں کہہ جی سجاوٹ ہوئی رہی ہے۔ اس دعا نال اجازت دیو کہ انہاں علاقیں نی ویڈیو بناساں میں۔ تے فی امان اللہ۔